मैं कुरान पाक की तलावत के लिए हमारे उस्ताद मोहतरम जामिया दारुल उलूम इस्लामिया के मोहतमिम क़ारी अल-मुक़री डॉक्टर क़ारी अहमद मियाँ थानवी साहब दामद बरकातुहुल आलिया से दरख्वास्त करूँगा कि वो तशरीफ़ लाएँ और कुरान पाक की तलावत फरमाएँ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ुल लिमनिल अर्दु वमन फ़ीहा इन कुन्तुम तअलमून सयक़ूलून लिल्लाह। क़ुल लिमनिल अर्दु वमन फ़ीहा इन कुन्तुम तअलमून सयक़ूलून लिल्लाह। क़ुल अफ़ला तज़क्करून। قل لمن الأرض ومن فيها إن كنتم تعلمون سيقولون لله قل أفلا تذكرون. سيقولون لله قل أفلا تذكرون. قل لمن الأرض ومن فيها إن كنتم تعلمون سيقولون لله. قل أفلا تذكرون. قل لمن الأرض ومن فيها إن كنتم تعلمون سيقولون لله. سيقولون لله قل أفلا تذكرون. قل من رب السماوات السبع ورب العالمين
قل أفلا تتقون قل أفلا تتقون قل أفلا قل من رب السماوات السبع ورب العرش العظيم سيقولون الله سيقولون الله قل أفلا تتقون قل من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه إن كنتم تعلمون سيقولون الله قل فأنى تسحرون قل من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه إن كنتم تعلمون سيقولون لله قل فأنى تسحرون قل فأنى تسحرون قل من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه إن كنتم تعلمون سيقولون لله قل فأنى تسحرون بل أتيناهم بالحق وإنهم لكاذبون ما اتخذ الله من ولد وما كان معه من إله
ما اتخذ الله من ولد وما كان معه من إله إذا لذهب كل إله بما خلق ولعلى بعضهم على بعض سبحان الله سبحان الله سبحان الله عما يصفون عالم الغيب والشهادة فتعالي عما يشركون اتخذ الله من ولد مرة أخرى إثبات حمزة ويزيدك وينفع العلم بل أتيناهم بالحق وإنهم لكاذبون ما اتخذ الله من ولد وما كان معه من إله إذا لذهب كل إله بما خلق ولعلى بعضهم على بعض سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله عما يصفون عالم الغيب والشهادة فتعالي عما يشركون